سلام سلام كبرات أحوال سلام لكم سلام نايز قابهر نعاكم يخونا كل كرنعات عالم زلهم كم تأنا سلام زله سلام كتهدو بعد ملؤ تسفه انقعنا مير استوديو channel مزاخم دابلكون ايلوم مدب كم حسب وين دما كم رئيسه إلي امتيا زله هوفلي خطقمكم كبعد ملؤ تسفه بس انت اتبل اب ندعب بيت وين دما كيرهم تسرحو تتنقو مالتيو نمنتي اخم إليو حنت حبتنا ابن عبيت تسرح مسرح كوا انا زند عبيت مسرح بتعمي كبيدني بتعمي دخيمه ولا كله ستاي كوينو اي كالكون حجس بقى دخام غير اللي ابكالي سرح ابلاي كبل قال لاتني بخمي يخوم الك مالتي قال مسبلكو ومچس كم نفلطو اب عند عبيت مسرح وين ما بكيرهم مسرح قال لي يكونانيو حفشاوي مغنياتوس عبيتو خينهم نفسهم كالي زي يخلو السخاخ تاليهم نعاهم قال لي يكون انا انت ايه قاتموا زيوم حمامنا يرسي انت اذا ديمنشن زلو مشلو بقى ولا حنتي بلعن كلو بلعنا زي بلو ولا دخنا نجر بحثي رسي كذكر زي يخلو مالتي وناي اكستاي زخونو كمون ناي ليرن ديسابيليتي زلو مالتي ناي كاب تفطرهم ناي سنكلنا استاي زلو مالتيو حج خمزيهم عينة سبات كتقل انت خان كاب تعمي اخا كستاي تخون مالتيو تداخم ولا بفيزيكلي بقلبت ولا منتال كمان قليل يكونن مالتيو حجي حدا دخام له كلاي يتهرارمو قال خوينهم زيهم وديامين شام زلوهم كم سالساي كابك حدا عينة patient مالسي حدا عينة حموم تخوين كاتقال كل كزيس كستاي معبالي يبلون حجس بخمي يبكالي أبلاي كبل قليلات إن مالتي وحاكا خمتي زبالتو نعرز تهرارو مخوينو مالت ديامنشان تخوينو متاي يقورو متاي يبلو ولا حانتا يردو منيو كومون أغرسيف انت خوينو زي ما شقرتي ويكا تهرارو انت خوينو مالتيو ولا حانتا تقورو ميا بالكان مالت السخايخا خط نكاق زلكا ميلا خط تقبر زلكا مالتي بسرحها حجي تسرح بيرسونال كير دا يخون مبر ولا هوسبيتالون هيلز كير اسيستانس دسيم خامس تسرح مالتيو مزناي كيرهم حجانا خم ادفايس ذهب كوان بعلي انا هيلز كير اسيستانس يسرح هوسبيتال حقا غازيت نيرس كوينه قنت بيرسونال كير كل غزي الله يبوتاو مالتيو اسون نتايو تا نيرس حق زكاه خل السخابه على خالها قنت ادفانتج ناتو تغمناي اب هوسبيتال مسرح حدا عينة patient يكون كان كل جزء يتركب هذا تب هوسبيتال سي تصنيحهم شوعات معلتي وين سلسة معلتي كومو كاب حدا وورد ناب حدا وورد سلز غيروهم نابنت ليفل 4 تنيروب ناب ليفل 6 نلعلي يسدوهم ويا تحتي جراوند فلور تنيروم نككم نببته أميم يسدوهم بزخانة حدا عينة حمومس كل جزء يترقني خا عندنا بحكم الناس قال ولا بعلو موبايل سلف كارين كوين بعلو إلا خوين اندا تنقسقس جن مدهاني زليو يمسكا قال عبيت خوينم كوم زخان حميمام يمسو قال اسيستانس وانا لو حدا عينت تايز بالحموم سكوتا ايكونن مالتيو كم كالاي بين خايكون كان دحري اغريسيف كوين ما شجرتو خوينم تهرارمتو خوينم زيوم سكريت اللو دايركتها سكريت تسوع سكريت مسيام يمنعوا انكسايز قبرهم كمون ازيوم ناي منتال هيلث دلوم ناي تعنا ناي حنقول تقام زلوم سمكا زيوم ناي منتال هيلث حقايم وين دما نعوم انكسايز قبرو اللو نسام يملكو افترز قبرو مالتي حجو هوسبيتال مسرح ماتش بيتر يبلو انا كابناي كير هوم مالتي كامناي ندع بيت مسرح كم دبلكم حدا مس بزحات عينة مسارح تاخد تسرح كما خا هيزكر اسيستان سلا نرسلا اتيوم ناي سكريت جايد لو تيوم ناي منتال هيلث لو كم عينتو تي بيشنت ما حدا غزي حجي كل غزي يكون كان بيرسونال كير كتقبرتو علفتي هوسبيتال وان تو وان زحلو ولو اب حدا غزا يعصو صافتي افت كوينكا
ጀስ ዝኾነ ንባዕሉ ክስታይ ከይገብር ንባዕሉ ከይሃርም ዝኾነ ነገር ከይብሉ ካፍተር ትገብሮ ማለት እዩ እንደገና እውን ገለገለ ከምቲ ዝበልኩኹም ባዕሎም ንነብሶም ስታይ ፐርሰናል ከር ዝገብሩ ኣለው ንስኻ ጃስ ጥራይ እቲ መግቢ ዘድልዮም ትህቦም ካሊእቲ ፐርሰናል ከር ባዕሎም ክስታይ ዝገብርዎ ኣለው ማለት እዩ ከም ሳልሳይ ኣብ ሆስፒታል ምስራሕ ምስ ብዙሓት ኦርጋናይዜሽን ትራኸብ ዘለኻ ባዕሉ እቲ ነርስ ዶክተር ከከም ደረጃ ቦታኡ ከሎ ካሊእ ዓይነት ሰርቪስ ይመፅዮ ሓደ ናብ ሆስፒታል ዓብይ ሆስፒታል ፍላይ ተኮይኑስ ገለ ናይ ልቢ ክመፅ ይኽእሉ ገለ ኦርጋን ክመፅ ይኽእሉ ገለ ናይ ተፈላለዩ ኮታስ ከምዚ ሶሻል ወርከር ኮይኑ ክመፅ ይኽእል ከም ሰርፍ ጋይድን ኮይኑ ክመፅ ይኽእል ተፈላለዩ ስለዝኾን ምስቶም ተፈላለዩ ዓይነት ሰባት ከኣነ እስኻ እቲ ማዕሮ እቲ ናትካ ኤክስፕረንስ ይዓበሎ ማለት እዩ እቲ ናትካ ስኪል ካብኡ ናብኡስ እንታይ ትመሃር ወላ እቲ ቋንቋ ንባዕሉ እቲ ኣክሰንት ካብ ዝተፈላለዩ ወላ ሰራሕተኛታት ክኾኑ ይኽእሉ ወላ እቶም ሕሙማት ንባዕሎምሲ ግድን ሓደ ዓይነት እንግሊሽ ወላ ይዛረቡ እምበር ንባዕሉ እቲ ኣክሰንት ነናቱ ስለዝኾነ እቲ ናትካ ናይ ምስማዕ ተኽእሎ ድዩ ናይ ምዝራብ ተኽእሎካ ድዩ እንዳማዕበልካ ናይ ምኻድ ኣሎ ማለት እዩ ኣክንድተብ እንዳ ዓበይቲ ኮንካ ምስ ሓደ ፔሸንት ወይ ከዓ ምስ ሓደ ሕሙም ተዕልፎ ምስ ብዙሓት ሰብ ትራኸብ ኣለኻ ማለት እዩ ንሳ ኣድቫንቴጅ ኣለዎ በታ ኣነ ዝሃብኳ ማለት እዩ ሕጂ እንደገና ኣብ ናይ ሕክምና ዘሎ ካብ ግዜ ናብ ግዜ እቲ ናትካ ስኪል ክተማዕብሎ ትኽእል ኢኻ ንኣብነት ሕጂ ከምዚ ትሬኒንግ ትወስደሉ ግዜ ኣሎ ብላድ ክትወስድ ትኽእል ደም ክትወስድ ትኽእል ፍሎፖቶሚ ማለት እዩ ናይ ኢሲጂ ናይ ልቢ ነዚ ኖርማን ኣብዚ ስቲከር ገረም ክስታይ ዝገብሩና መጀመርያ ፕራዮሪቲ ክስታይ ዝኾነ ከምዚ ፈርስት ኤድ ንብሎም ዓድና ማለት እዩ ከምኡውን ተፈላለየ ብሓፂር ሲ ግድን እቲ ፐርሰናል ኬር ጥራይ ኮንካ ናብ ሆስፒታል ትሰርሕ ንሱ ኣድቫንቴጅ ኣለዎ ናብ እንዳማዕበልካ ክተማዕብሎ ትኽእል ኢኻ ከምኡ ኢለ ምስ ሃብኳ ብጣዕሚ ተሓጒሳ ማለት ከምቲ ንሳ ተሓስቦ ዝነበረት ከምዚ ከቢድ በቃ ሆስፒታል ከድካ እውን ከቢድ ገለ ይመስላ ነይሩ ግን ከቢድ ኣይኮነን እዩ ሕጂ ኣነ ንኩልኩም ኣሕዋት ኣወዳት ኩኑ ኣዋልድ ብዘየገድስ ኣብ ዓንዲ ዓበይቲ ትሰርሑ ኣትሊስት ኤክስፕረንስ መሓዝ ፅቡቅ እዩ ዓመት ኹን 6 ወርሒ ይኹን መሓዝ ፅቡቅ ካብኡ ዝተረፈ ግን እቲ ንዓኻ ተዓብየሉ መገዲ ክተብል ደስ ይብለካ ማለት እዩ እቲ ሓንቲ ሆስፒታል ክትብል ኣፕላይ ክትብል ከለኻ ተድልየካ ሓደ ናይ GCSE ማትስ እንግሊሽ ሓትኻዮም መጀመርታ ሰርቲፊኬት ተለካ ሰከት ዘይብልካ ከዓ ኤግዛም ይገብሩልካ ማለት እዩ እቲ GCSE ማለት ከምዚ بعدنا بتقريناس كم زي ماتريك عينت نقوله مالت بحزيرو كم عينت كستايك هلو كالوتنات استج مالتيو ولا دي بالكا كمان حجانا بزحاتي حتى مش حجمتينا كبع الهندي قال حجمتينا قال بلاها كم يقر كده انتي حتيتو مخا جاس اكسبيرينس ده حتيتو منبر لحاني انجليش ده تراي فتينو من قال بلو خيام بزح كندو ليفل زي بالله كندو وكستاي زي بتصحو قالت بلو اللي مخنيات سيبل كان مالتيو ابلاي مباليو تفتن كا مالتي تزبالة زي ناي سيف ترخبولوني عها مالتي ومسبلكو بقى بلا أنا سنبر دخيمة بقى حجس دارقة خقود فيلا والسنان يا بتي متهر راموم تسألي أيو كم كلاي تزبلكو خيتي حد عينة حموم كتقالي كل قزية بقى شلتوكا والحد زي تمعبلا اللي انت خينس قال مسبلاتني زي اسمه كله تكم تخيلي عزب الحساب يمتيا أفتاني هوسبيتال كي رسعكوا حنتي بوينت disadvantage انتي دالوتي او هوسبيتال مسرح قدقاتو وين ما مالتنا عاخا خستايز سقاكا مالتي او هوسبيتال كتسرح لها حدا قداماي زخون حمام تمتي قداماي تتقعي نسخاخا مغنياتوس infections مت كل غزي او هوسبيتال سرح سب قديمه زتقع حجي ابز دغ مسوطاخا زي كوفيد زلا اي مسلكاني ካብ ስራሕ መስዋዛኻ ማለት እዩ ኣብ ሆስፒታል ተኸድካ ግን ስቲል ኮቪድ ኣለኩም ተባሂሎም ይዕሸጉ
ኣብ ሓደ ክሳብ ይኾኑ ማለት እዩ እዚኦም ኮሮና ማለት እየ ኣብ ሓደ ዕሸግ እንደገና ዝኾነ ጌሽ ዝመፀ ዝኾነ ዜጋ ኣፍሪካ ክኸይድ ይኽእል ወላ ኢስት ኣፍሪካ ዋቴቨር ዝኾነ እዚኦም ኤሽያን ገለ ኢሮብ ይገሹ ብዝተፈላለዩ ካብኡ ሒዞም ካብ እንስሳ ዝመፀ ሕማም ድዩ ካብ ዝተፈላለዩ ኢንፌክሽን ሒዞም ይመፁ ዳይረክት ኣብ ሓደ ዕሽግዎም ንዕኦም ሕጂ ግድን ኢኻ ንስኻ ልኮ ኣፍተር ክሳብ ትገብሮም ዘለኻ ምሳም ትራኸብ ክሳብ ዘለኻ እቲ ሕማም ናባኻ ንኸሓልፍ ብቐሊል እዩ ማለት እዩ ኣክንድተብ ካሊእ ዝሰርሕ ሰብሲ ተብ ሆስፒታል ዝሰርሕ ሰብ ቀዲሙ ንሓደጋ ይቃላዕ ማለት እዩ ግን ክብሪ ንመድህና ዓለም ይኹን ክሳብ ዘለማዓንቲ ድሓን ኣለና ከምኡ ኩሉ ሰብ ከዓ ፅቡቅ ክህሉ ፅቡቅ ክሰብል ደስ ይብለኒ ማለት እዩ እዚኣ እቲ ሓንቲ ዲስኣድቫንቴጅ ዘላታ ካሊእ ምስ ብዙሓት መሳርሕቲ ትራኸብ ኢኻ ንሱ ከም ጠባይካን ከም ናትካ ኮሚኒኬሽን ማለት እዩ ገለ ርጉማት መሳርሕቲ ክትረክብ ትኽእል ከከም ገፁ በቃ ከከም ክስታይ እዩ ንሱ ኣብ ኩሉ ዘሎ እዩ ግድን ኣብ ሆስፒታል ጥራይ ኣይኮነን እዚኣ በቃ እቲኣ ሓንቲ ቁሩብ ክስታይ ትገብረካ እምበር ናይ ባዕልኻ ዓመታዊ ዕረፍቲ ፍሉጥ ኣለካ ሲክነስ ወላ ናይ ሕማም እንድሕሪ ሓሚምካ እውን ብመጠኑ ትክፍል ተሎ ሕጂ እሱ ክሳብ ዝኾነስ እዚኣ ሓብትና ሕጂ ታይላትኒ ኣብ ኬር ሆም ትሰርሕ ማለት እዚኣ እንዳ ዓበይቲ ዝበለትኒ ሓደ እንተ ሓሚመን ኣይክፈላን እየን ሓሚምና ኢለን ተውኪረን ወላ እውን ባዕለን ዝኾነ ምክንያት ገይረን ቁሩብ ግዜ ከዕርፋት ኮይነን እምበር ሆሊዴይ እውን የብለንን ሕጂስ ኩሉ ግዜ እንድሕሪ ሆሊዴይ እውን ዘይትወፀሉ እንተኮይንካ ኣንዋል ሊቭ ማለት እዩ ከምዚ ዓመታዊ ዕረፍቲ ኢልካ ትወስዶ ዘይትወስደሉ እንተኮይንካ ሓሚመ ኢልካ ወላ ዘይከፍሉካ እንተኮይኖም which means እንዳፀላኸየ ኢኻ ትሓድር ማለት እዩ ሕጂ እንታይ እየ ዝብል እቲ ኤክስፐሪንስ መሓዝ ፅቡቕ እዩ ማለት ዓመት ትኹን ወላ ክንደይ ትኹን ዝኾነት ትኹን ተመክሮ መሓዝ ፅቡቕ እዩ ካብኡ ዝተረፈ ግን ኣብ ጥቓኻ ዘሎ ክስታይ ዝሓሸ ከምኡ ዓይነት ስራሕ ክትሰርሕ ተኮይንካ ማለት እዩ ደስየምቲ ፐርሰናል ኬር ማለት ኣብዚ ናይ ሄልዝ ኬር ኣሲስታንስ ክቕፅል ትብል ተኮይንካ ክንዲ እንዳ ዓበይቲ ነዊሕ ዓመታት ትፀንሕ በቲ ብጉልበትካ ሕቆኻ ኢድካ እግርኻ እንዳበልካ እንዳተቐንዘኻ ከምኡ እውን ስኬር እንዳኾንካ እንዳፈራሕካ ሃርሞኒኦም ገለ ዝኾነ እንዳበልካ ካብቲ ነዊሕ ዓመታት ትፀንሕ ሽፍት ትገብር ናብ ካሊእኻ ትቕይር ማለት እዩ ከምኡ ምስ በልኳ እዚኣ ሓብትና ብዘይ ቀላዕ ዓለም ተሓጒሳ ኣይሆፕካ ኣብዚ ሓፀረ ግዜ ትረክብ ትኸውን ስራሕ ከምቲ ዝደለየተን ኣብቲ ዝደለየተን ማለት እዩ እዚኣ ትመስል ክቡራት ኣሕዋት ናትኩም ሓሳብ ናትኩም ርእይቶኻ ከመይ ትቕበልዋ ወይ ኖ ኣብ ሆስፒታል ምስራሕ እውን ብዙሕ ሽግር ኣለዎ እዚ ጉዲልክ እንተኢልኩም ወይ ከዓ ኣብ ኬር ሆም ምስራሕ ይበልፅ እንተኢልኩም ከዓ ሓሳብኩም ክሰምዐ ኣብ ኮመንት ሴክሽን ፀሓፉ እዚኣ ትመስል በዛ ሎማዓንቲ ዝሃበትኒ ዝሓብትና ናብ ኩሉ ክትጠቅም ትኽእል እያ እቲ ኣድቫንቴጅን ዲስኣድቫንቴጅን ኢለ እንፅያ ጠቃሚት ኮይንኩም ተረኺብኩም ኣዘያ ቪድዮ ላይክ ሼር ሰብስክራይብ የተውሕድላ ኣብ ቀፃሊ ብኻሊእ መደብ ክሳብ ዝመፀኩም ኣብ ፅቡቕኩም